پہلے آتے ہی 2013 میں قانون سازی کی۔ ہم نے پرائمری سیکشن تک بلوچی، پشتو، براہوی، سندھی، سرائیکی، ہزارگی پڑھانے کا فیصلہ کیا۔ اب ہم کہتے ہیں کہ ہم پرائمری لیول تک اپنی مادری زبانوں کو پڑھائیں، بجائے اس کے وہ آپ نے یونیورسٹی میں ڈپارٹمنٹ کو ختم کر رہے ہو۔ یہ ہم سمجھتے ہیں کہ ہماری قوموں کے ساتھ، ہماری زبانوں کے ایک سازش ہے کہ یہ زبانیں ختم ہوں، اور جو ایجوکیشن میں جو ریشو ہے وہ بہت کم ہے۔ یہ بی اینڈ are سب سے زیادہ ہے۔ میری گورنمنٹ سے وہ ہے کہ ان کو ریوزٹ کر کے اسکالرشپ اسٹوڈنٹس کو دے دیں، اسٹوڈنٹ کو تمام وسائل دے دیں جو ان کو ٹیکنیکل اور کوالٹی ایجوکیشن کی طرح لے جائے گی۔ نیشنل پارٹی ءِ صدر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ بلوچستان ءِ یونیورسٹی ءَ بلوچی پشتو ڈیپارٹمنٹ بند کنگ ءِ سرا دلگرانی درشان کتگ ءُ گوشتگ کہ ماتی زبان ءِ سرا بندش جنگ بیگ ءَ، گریبی صوبہ ءِ یونیورسٹیانی فیس گیش کنگ بوتگ، پمیشکا نودربرانی کچ کم اِنت۔ چاگی ضلع ءِ ہیڈ کوارٹر دالبندین ءَ قبائلی جرگہ برجم دارگ بیتگ۔ جرگہ ءَ دمگ ءِ جیڑہ، دیمروی منصوبہ، ایمنی برجاہ دارگ ءِ بابت ءَ گپ تران بیتگ۔ جرگہ بلوچستان ءِ سروزیر، گورنر بلوچستان، کمانڈر بلوچستان کور ءَ ہوار صوبائی وزیر ءَ ہوار مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ، ریکوڈک منصوبہ ءَ بلوچستان ءَ 25 درسد رسیت۔ بنجاہی وزیر ترقی ءُ منصوبہ بندی احسن اقبال ءِ چیردستی ءَ دیوان ءِ نیام ءَ سی پیک ءِ تہا جتائیں ترقیاتی منصوبہ ءِ تیزی آرگ ءِ جائزہ زورگ بوتگ۔ احسن اقبال ءَ پاک چین مشترکہ ورکنگ گروپس ءِ دیوان ءِ کاروائی زوت حتمی شکل دیگ ءِ کڈنی داتگ۔ احسن اقبال ءِ چیردستی ءَ دیوان ءَ انفراسٹرکچر، توانائی، پیٹرولیم، آبی وسائل، ورد ءُ وراک ءُ زراعت ءِ ہاسیں اقتصادی زون ءِ منصوبہاں تیزی آرگ ءِ جائزہ زرتگ۔ ایئر چیف مارشل ظہیر احمد بابر سدھو ءَ گوشتگ، پاک فضائیہ ءِ کامیابی اللہ ءِ عنایت ءُ قومی اتحاد ءُ یکجہتی ءِ آسر اَنت۔ ایئر چیف مارشل ءَ اسپیکر قومی اسمبلی ءَ پسہ نمدی نبشتہ، سردار ایاز صادق ءِ پارلیمانی کردار ءِ تعریف کتگ۔ ایئر چیف مارشل ءَ قومی اہداف ءِ تکمیل ءِ واستہ ہمک ممکن کمک برجاہ دارگ ءِ عزم ءِ اعادہ کتگ۔ جوابی خط ءَ پاک فضائیہ ءِ سروک ءَ گوشتگ کہ بھارتی جارحیت ءِ ہلاپ قومی یکجہتی اسپیکر ءِ کرد ءَ ساڑتگ۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل انعام میمن ءَ گوشتگ، آیوکیں روچاں صوبہ ءِ مہلوک ءِ تقدیر بدل کنیں، شہراں ءُ دیہاتاں تفریق ہلاس کنگ ءِ واستہ ترقی ءِ نوکیں دروازگ پچ کنیں۔ صوبائی وزیر شرجیل انعام میمن ءَ وتی بیان ءَ گوشتگ، پاکستان پیپلز پارٹی مہلوک ءَ چہ ہما وعدہ کتگ، آ سرجم کنگ ءَ اِنت۔ اسرائیل ءِ ناشرکاری ظالمانہ کاروائی، فلسطینی نسل کشی برجاہ اِنت۔ رپورٹ ءَ گوشگ بوتگ، 24 کلاک ءِ نیام ءَ کمک ءِ وداریگیں مردم ءُ وانگ ءُ زانگ ءِ جاہ ءَ ارش ءَ چہ 63 ءَ چہ گیش فلسطینی شہید بوتگ۔ غزہ ءَ اسرائیلی ناشرکاری ءُ ظالمانہ کاروائی برجاہ اِنت۔ عرب میڈیا ءِ ردا اسرائیل ءَ کمک ءِ انتظار کنوکیں مردمانی سرا یک رندے واتر ارش کتگ۔ I am F ءِ یک دگہ شرطے سرجم بوتگ، ڈالر ریزرو دیگ بوتگ اَنت۔ I am F ءِ یک دگہ شرطے سرجم بوتگ ءُ ڈالر ریزرو دیگ بوتگ۔ ہدف پاکستان ءَ حاصل کتگ، جبکہ ملک ءِ زرمبادلہ ءِ ذخائر مقررہ ہدف ءَ چہ تجاوز کنگ بوتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں حساب ءُ داد ءِ ردا 30 جون ءَ مالی سال ءِ اختتام ءَ سرکاری ڈالر ذخائر 14.51 ارب ڈالر بوتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ حساب ءُ داد ءِ ردا 30 جون سال 2025 ءَ اسٹیٹ بینک ءِ درملکی زرمبادلہ ءِ ذخائر 14.51 ارب امریکی ڈالر ءِ سطح ءِ سرا سر بوتگ۔ مالی سال 2024 ءُ 25 ءِ نیام ءَ اسٹیٹ بینک ءِ زرمبادلہ ءِ ذخائر 5.12 ارب امریکی ڈالر ءِ نمایاں گیشی ریکارڈ کنگ بوتگ، ہما کہ گوستگیں سال 30 جون سال 2024 ءَ 9.39 ارب ڈالر بوتگ۔ ہمے وڑا مالی سال ءِ گڈسرا ذخائر گیش بوان ءَ 14.51 ارب ڈالر ءِ سطح ءِ سرا سر بوتگ اَنت۔ بلوچستان حکومت ءَ کوئٹہ ءِ شہری ءَ آرامدہ معیاری سفری آسراتی فراہم کنگ ءِ واستہ پیپلز ٹرین چلائینگ ءِ جار داتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، کوئٹہ ءِ مہلوک ءِ واستہ وشیں حالے کہ ما پیپلز ٹرین سروس بندات کتگ، ہما کہ کچلاک ءَ چہ شیخ زید اسپتال داں تیوگیں روچ ءَ چلی۔ بلوچستان حکومت ءِ نیمگ ءَ چہ صوبہ ءِ چار جامعات ءِ ملازمین ءِ تنخواہانی ادائیگی ءِ واستہ 1 ارب کلدار ءَ چہ گیش زر شنگ کنگ بوتگ۔ محکمہ خزانہ ءَ اے زر جامعات ءِ ملازمین ءِ جون داں تنخواہ ءُ پنشن ءِ ادائیگی ءِ مد ءَ شنگ کتگ۔ زانگ بہ بیت، جامعہ بلوچستان ءِ ملازمین گوستگیں یک ماہ ءَ تنخواہانی عدم ادائیگی ءِ سرا زہرشانی کنگ ءَ اَنت۔ کوئٹہ ءَ ہپتمی محرم الحرام ءِ شبیہ ذوالجناح ماتمی جلوس امام بارگاہ کلاں ہزارہ پرنس روڈ ءَ چہ برآمد بیت۔ جلوس روایتی راہانی سرا گوزان ءَ میکانگی روڈ ءِ سرا امام بارگاہ ناصر العزہ ءِ سرا اختتام پذیر بیت۔ ایس ایس پی آپریشنز ءِ گوشگ ءَ جلوس ءِ سیکیورٹی ءِ واستہ 5000 نزیک اہلکار تعینات اَنت۔ مزن وزیر شہباز شریف ہبدمی ای سی او سربراہ دیوان ءَ ساڑی بوگ ءِ واستہ آذربائیجان ءِ تر ءُ تاب کنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا دو روچ سی ای او ءِ دیوان آذربائیجان دارالحکومت باکو ءَ مروچی ءَ چہ بندات بیت۔ مزن وزیر شہباز شریف وتی تران ءَ دمگی ءُ میان استمانی چیلنج ءِ سرا پاکستان ءِ موقف پیش کنت۔ رکن ملکانی نیام بیپار، ٹرانسپورٹ، رابطہ ءُ توانائی ءِ پڑ ءَ کمک ءِ سرا گپ تران کنت۔ کوئٹہ، بلوچستان یونیورسٹی ءِ دو نودربر تنظیمانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ، چریشی ءِ آسر ءَ پولیس ءَ ہاسٹل ہالیگ کنینتگ۔ نودربرانی گوشگ اِنت کہ تنظیمانی نیام ءَ مسئلہ حل کنائینگ ءَ ابید بازیں نودربر شپ ءِ تاروکی ءَ ہاسٹل ءَ چہ کشگ ءِ فیصلہ حیران کن اِنت۔ یونیورسٹی انتظامیہ لوٹ اَنت کہ اگاں ہاسٹل بند کنگ ضروری اِنت، گڑا آ نودربر ءَ متبادل رہائش فراہم بکناں۔ کوئٹہ ءَ محرم الحرام ءِ درگت ءَ سیکیورٹی ءِ پیش نظر 7، 9 ءُ 10 محرم موبائل فون سروس بند کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ ضلع انتظامیہ ءِ ردا اے گام مجالس ءُ جلوسانی حفاظت ءِ واستہ چست کنگ بوتگ۔ شہریاں چہ دزبندی کہ آ کمک بکناں، کجام ہم ہنگامی جاورحال ءَ قریبی سیکیورٹی اہلکار چہ رابطہ بکناں۔ کوئٹہ شہر ءَ ہپتمی محرم الحرام ءِ جلوس ءِ واستہ سیکیورٹی انتظامات ترند کنگ بوتگ۔ جلوس ءِ راہ ءِ سرا دکان، مارکیٹ، ہوٹل تلاشی ءَ پد سیل کنگ بوتگ ءُ آرٹ اسکول روڈ، آرچرڈ روڈ، لیاقت بازار، پرنس روڈ ءِ دکان، مارکیٹ ہم سیل کنگ بوتگ ءُ ماتمی جلوس 8 محرم ظہر ءِ نماز ءَ پد برآمد بیت۔ تحریک تحفظ آئین پاکستان ءِ دیوان پشتونخوا میپ ءِ سیکرٹریٹ ءَ دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ بی این پی، تحریک انصاف، مجلس وحدت المسلمین ہوار جتائیں جماعت ءِ رہشون ءَ شرکت کتگ۔ دیوان ءَ مصور کاکڑ ءِ کوش ءَ حکومت ءِ ذمہ وار قرار دیان ءَ قاتل ءِ زوت دزگیری ءِ لوٹ کنگ بوتگ۔ بلوچستان ءِ 20 ضلع ءَ 4 جولائی بگر جولائی داں مونسون ہور ءِ نوکیں اسپیل ءِ گمان اِنت۔ پی ڈی ایم اے ءَ بلوچستان ءَ ہور ءِ واستہ الرٹ شنگ کتگ۔ پی ڈی ایم اے حکام ءِ ردا ہار ءَ چہ صوبہ ءِ لھتیں دمگ ءَ آبی ریلہ ءِ گمان اِنت۔ پی ڈی ایم اے ءِ ردا سیاہ ءِ نیام ءَ غیر ضروری سفر ءَ چہ گریز بکناں، جبکہ شہری ڈیم ءُ پکنک پوائنٹ ءَ چہ دیر بہ باں۔